دعوت ݙیسن جناب آل پاکستان سرائیکی فورم دے جنرل سیکرٹری، خوبصورت لکھاری سئیں ظفر خان ݙاہر، سئیں ظفر خان ݙاہر۔ تمام دوستاں کوں میرا سلام تھیوے۔ وعلیکم السلام۔ خوبصورت شعر سݨی ٻیٹھے وے۔ میری آواز نہیں، میں گھٹ سر۔ نہیں، نہیں، کافی آواز ہے، بندے دے کن پٹ میں تاں تھوڑی آواز۔ ظفر خان ݙاہر صاحب، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تیݙی سانول جدائی دے خسارے راس آ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ غزل لکھ ݙیسو، ہر شعر دا اپݨا رنگ ہے۔ واہ۔ تیݙی سانول جدائی دے خسارے راس آ ڳئے ہن۔ ساݙی نندروک اکھیں کوں جگارے راس آ ڳئے ہن۔ میݙے ٻالو، غلامی توں بکھا رہوݨ تاں بہتر ہے۔ سوہݨی لائن ہے یار۔ میݙے ٻالو، غلامی توں بکھا رہوݨ تاں بہتر ہے۔ تہوں میݙے مشومیں کوں سہارے۔ اور میݙے ٻالو، غلامی توں بکھا رہوݨ تاں بہتر ہے، قمر صاحب۔ تہوں میݙے مشومیں کوں گزارے راس آ ڳئے ہن۔ ساکوں اپݨی نظر دے وچ سڄݨ ایجھاں نظر چھوڑے۔ واہ۔ تاڑی میݙے ٻالو نہ مرے۔ نہ، نہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی نظر دے وچ سڄݨ ایجھاں نظر چھوڑے۔ واہ۔ بہاریں وچ خزانیں دے نظارے راس آ ڳئے۔ واہ، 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 واہ۔ توڑے جو ظلم تھیندا پئے، مگر کوئی ہݨ الیندا نئیں۔ واہ، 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 واہ۔ توڑے جو ظلم تھیندا پئے، مگر کوئی ہݨ الیندا نئیں۔ واہ۔ ایندا مطلب ہے لوکیں کوں گزارے راس آ ڳئے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ ایہو احسان کر، تیݙا کوئی احسان نہ ہووے۔ جیڑھے ݙینہہ دے ݙکھیندا پئیں، ستارے راس آ ڳئے۔ واہ، واہ، واہ۔ ساݙیاں جھپڑیاں، ساݙیاں سالھیں، ساݙے کیتے محل ہن پئے۔ واہ، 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 واہ۔ ساݙیاں جھپڑیں، جاسر، ساݙیاں جھپڑیں، ساݙیاں سالھیں، ساݙے کیتے محل ہن پئے۔ ساکوں سندھو جیہے دریا دے کنارے راس آ ڳئے۔ کیا بات، کیا بات، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے ٹر پئے ہیں تاں اساں منزل توں پڄ ویسوں۔ واہ، واہ۔ ظفر جے ٹر پئے ہیں تاں اساں منزل توں پڄ ویسوں۔ واہ۔ ساکوں اپݨے ہی پیریں دے سہارے۔ واہ، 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 واہ۔ ساݙیاں نندروک اکھیں کوں جگارے راس آ ڳئے۔ اور ہک شعر دی غزل تے مختصر کریساں میں۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، حیاتی ہووی۔ تیݙے نال الاوݨ کیتے۔ واہ۔ سکدا ٻیٹھاں آوݨ کیتے۔ واہ، واہ، واہ۔ تیݙے نال۔ تیݙے نال الاوݨ کیتے۔ سکدا ٻیٹھاں آوݨ کیتے۔ واہ، واہ۔ قہر سیالا سر تے چھت وی کینی راہوݨ۔ واہ، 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 واہ۔ قہر سیالا سر تے جڑ ڳئے، چھت وی کینی راہوݨ کیتے، پاݨی کینی پیوݨ کیتے، روٹی کینی کھاوݨ کیتے۔ واہ، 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 واہ۔ ساݙے ٻال ہمیش ترسدن۔ واہ۔ چنڳے کپڑے پاوݨ کیتے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ ساݙے ٻال ہمیش ترسدن، چنڳے کپڑے پاوݨ کیتے۔ اور ظفر نویں کپڑے پاتے، تیکوں یار ݙکھاوݨ۔ واہ، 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 واہ۔